यहाँ पंडियाल में जमा पीडीएम के कारकुनों बाबा इस पर बेहतर इस तरह तब्दीली से ना इंकलाब आएगा ना कोई जाएगा। ये क्या कर रहे हैं आप, ये क्या कर रहे हैं, ये क्या कर रहे हैं? उन्होंने उन्होंने वक्त आ वक्त दे मौलाना से बात दे मरियम बात दे पीपल पार्टी बात दे बेंजाम इन खबरी को तो नार जवाब रा के ना वो चढ़ी ना वो कीमत होते बिस्मिल्लाह रहमान रहीम नाराए तकबीर अल्लाहू अकबर शप जोर से चोर खाले के वाल नाराए तकबीर अल्लाहू अकबर इंकलाब इंकलाब अजीजानो वक्त आ वक्त दे لا وجهي لا سفجي لا بدوران لا تشم نارون زي لين كلا دفارم لا وتري كليام تدا دفار جور سوي لاي شتلتا عيني كلا براسي تدا دفارم دن ريم دن بس مسي تدا كامون برابري مش برايني دعوة لاري سلك بلاري هي فاتح وزير اعظم هاوس داي هذا سوبريم كورت داي پارلیمنٹ پنجابی بولے گا تو غداری تو زمرے چا جائے گا پارلیمنٹ وائی عزیزانو کسو پاکستان بچاول واری ملے بچاول واری کسو پاکستان بچاول واری ہر ادارہ کا فوجی دا کا سیاسی دا دا با عین منی اور چی سوک عین نمانی اگر مرد آباد اگر مرد نمانو چی ہر چوکی عین بخبلا وائی عین وائی شبجم آرٹیکل چی کچا عین مات کا کچا عین در شولان دی لاند کا کچا دا عین بیزتی وگا خدا کوٹ ہمیں امیر ہماری رہبری کرے ہمارا سب سے طاقتور ادارہ فوجی اسٹیبلشمنٹ اپنے حلف کی وفاداری نہیں کرتا اپنے حلف کے پابندی نہیں کرتا یہاں یہاں جو بوک افلاس ہے یہاں جو بوک افلاس ہے زم مفتی نعمت مولانا صاحب فضل الرحمن عوری قرآن کریم بھوکے آدمی کے لیے قرآن کریم غریب آدمی کے لیے جو بھوکا ہو بالکل حرام جانوروں کا گوشت کھانے کا حکم دیتا ہے مزے کے لیے نہیں دیکھیں ہمارے بازار دنیا کی نعمتوں سے بھرے پڑے ہیں لیکن غریب کی قوت خرید کم ہے میں مفتی مولانا صاحب سے ریکویسٹ کرتا ہوں کہ غریبوں کو غریب انسانوں کو اتنا تنگ نہ کیا جائے کہ انہیں خدا نہ خواستہ لوگوں کی دکانوں کو لوٹنا پڑے دکانوں نہ بنا کر لگا کہوں بے خبر خلقوں لاہور لاہور کے لوگوں پنڈی کے لوگوں سرکاری ذخائر کے گوداموں کا اندازہ لگاؤ اگر بھوک زیادہ ہوئی اگر بھوک زیادہ ہوئی میں مفتی صاحب سے محترم فضل الرحمان سے ریکویسٹ کروں گا کہ وہ پاکستان کے عوام کو فتوا دے کہ بھوک کی صورت میں سرکاری گوداموں کو لوٹ کے کھاؤ عزیز ساتھیوں